تحية، ما تنساش دير مشاركة واتباع باش يوصلك الجديد. صالي نوبليي با دو زابوني بور يترافيرتي دو نوفو فيديو. سعيد بلقياكم، واعتذر اليوم الفيديو اليوم سرابوني اريد بور يتروفي اي بوي مكسكيزي بور لابسونس دو جوردوي. اذا الاخوان غادي نشوفوا الكينتي ديال غدا 2 مارس 25 ريونيو 1 غيكون في البرو في الكورس الاولى بري ايميل اليكس كوربوي. الانطلاقه تكون مع 51 دقيقه. اكرسا كورسا اوروبيا كورسا باء تروت ماشي مونتي 75000 اورو مسافه 2700 كاين غير 13 البارتون بيستا ديال الرماد سوندر سون لي سوندر الكورده دايره على اليسر البيستا الكبيره. Bon, pour le quinté de jeudi 2 mars 2023 à 25, première course, prix Emile Alex Courbet, départ vers 13h50. C'est de l'athlète course européen, course B du trot, 75 000 euros, 2700 mètres, 13 partants, piste cendrée, la corde à gauche, la grande piste. Alors pour ma sélection la première ligne en vert 6 7 3 8 6 1 13 11 10 بالنسبه اللي اختار اللي اخترت انا السطر الاول بالخضر 7 3 8 6 1 13 11 12. بالنسبه الانتباه هو السطر الثاني الخمسه يعني انتبهوا من هذاك الخمسه يقدر يديرها راه دار ديسكاليفي في الاخر. Pour l'alerte, c'est le 5. Attention au 5 sur la deuxième ligne. Pour la forme, les chevaux en forme, c'est 7, 3, 13, 11, 1, 10, 8, 2. Les chevaux qui ont la forme, c'est 7, 3, 7, 3, 13, 11, 11, 8 juges. Le couplet, c'est 7, 3. Pour le couplet, peut-être 7, 3 en couplet. Alors bonne chance et à bientôt pour une autre course. Hadou Mouafak, wa ila al-liqa fi course lahiqa.